صار بالضبط هو ان مسيو الفيو كان ناوي يمشي لرومانيا باش ينقل المعمل نتاعو من ايطاليا لرومانيا. شرى محل وحضر روحه. وقت اللي هو خارج جاه حريف من حرفائه تونسي، يلقاه فرغ المصنع وركبوا على الحاملات الناقلات باش يتحول يمشي لرومانيا. علاش قالوا تمشي لرومانيا؟ احنا في تونس عندنا تشجيعات وعندنا قانون كامل نتاع تشجيع الاستثمارات الاجنبيه. يجي لتونس خير، تو نربط لك مع صناعي تونسي وتخدموا مع بعضكم وتصوروا خير. عملوا عقد مناوله اللي يتسمى sous-traitance، وعملوا العقد وانطلقوا على اساس انه الفيو باش يبعث المعدات نتاعو. المعدات نتاعو هي المصنع من الكوبا حتى للماكينه اللي قد البيت. ال matériel يقعد على ذمة الشركة، على ملكية الشركة الطليانة. لقد أرسلت 17 حاملة تحمل كل المعدات والمواد الأولية. القيمة التجارية للتجهيزات 1,010,000 دينار في تلك الفترة. اللي صار هو أن سي مراد صرح للديوانة بكونه باش يورد ال matériel هذا ما عندوش علاقة مع طرف آخر. شو معناه هذا؟ معناه كأنه شراه هو. كيفاش ينجم يدخلوا؟ فماش ما صرحش في وسط التصاريح الديوانيه. فما case اسمها relation acheteur vendeur، هذيك هو يصرح فيها هنايا. فهمت؟ alors que هو في الحقيقة عنده علاقة وعقد مع الفيو. كان عليه باش يصرح للديوانه اللي هو عنده عقد مع الفيو. وقتها ما ينجمش يدخل ال matériel في ال formule CF، يعني دخول نهائي، يولي يدخلوا SE ولا SA، دخول وقتي. Oui, il est bien placé, monsieur, très bien placé. Je crois qu'il est très bien appuyé. السيد له علاقات ومدعوم من قبل جهات من خلال كل ما حصل معي. Est très bien appuyé. Il jouit bien sûr des appuis. هو عمل له روحه وقاعد يركب في المعدات هذه. دوب ما وصلوا المعدات والحق ألف يوجي، قالوا تخرجش منه هال matériel وتاخذ 350 مليون. قالوا ما جبتوش باش نبيعه. يعني الهدف نتاع شريك منوبي هو انه يحب ياخذ ال matériel، وعبر له عليه دوب ما جا ال matériel. كيف منوبي قال له انا ما جبتوش باش نبيعه، انا جبته باش ننتج به ونروح به من بعد، يقعد على ملك الشركة في العقد. وقتها قالوا مالا انا المحكمة قدامك. قال واني تو نشكي بيك. قال واني المحكمة ماكش باش توريها لي. Imaginez-vous, donc moi j'ai l'usine de l'Italie, je l'ai porté ici, ils sont déjà chargés, les métiers, tous les métiers ici sont déjà chargés et ils sont en train de travailler. تخيلوا، لقد حملت كل مصنعي من إيطاليا وكان يعمل هناك. ليست هناك آلات لا تصلح للعمل، وإذا كانت كذلك فهو المسؤول عن إصلاحها حسب العقد وأنا الذي أدفع. وواصلوا هكذا في أخذ ورد طوال سنوات، وقد حاولت استرجاع الآلات منذ البداية ولكنه رفض. Et on a continué comme ça, avec ces blabla, pour 10 années, blablabla, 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 c'est la ferraille, c'est la ferraille. Après ça, moi, je dis dès le début, je dis, mais c'était de la ferraille. Je fais trois affaires référées pour récupérer le matériel. Je dis, tu as dit que la ferraille, je le prends moi, je le fais fonctionner dans notre partie. On parle de l'époque. Moi, je ne veux pas nier que même dès le début, أنا أتحدث عن الفترة السابقة. منذ البداية راسلت الرئيس السابق في 14 أفريل 2001. سيارتي وحدها تعرف الطريق باتجاه قرطاج. الطريقة اللي قاعدة سارت عليها الأمور، الراجل معناها خسر عائلته، خسر الشركة، فلست فلسها في إيطاليا، الحرفاء فلسها، لأن خصيمه خدم المعمل فترة معينة، خدمها على حسب طلبات رغباته الخاصة، مش على حسب طلبيات الحرفاء نتاع الشركة. ولاو الحرفاء فلساها في إيطاليا وعملوا له عقل على داره، ومشات داره ومشات مكاسبه ومشات عائلته تحطمت، والناس الكل نبذوه لأنه عمل هالخيار هذا اللي جاب به لتونس. Et l'affaire, il est fini, on a jeté tout dans la poubelle, on a détruit la vie. Moi, j'ai perdu tout en Italie. المشروع انتهى، ذهب أدراج الرياح، لقد خسرت كل شيء. زوجتي طلقتني، ابني لم يعد يريد العمل معي، ابنتي لا تجيب على الهاتف، خسرت كل أملاكي. Le patrimoine, c'est tout perdu. J'espère bien que cet moment de cette révolution, il va changer tout ce qu'il doit changer pour régler les problèmes, votre problème que vous avez vu. أتمنى أن تغير الثورة كل المشاكل التي كانت، وأنا واثق من ذلك، ولكن هناك رؤوس يجب أن تتنحى. Vous avez encore des têtes à lever. Le cancer qui est resté là-bas encore. Les complices de ces messieurs qui ont fait tout ce qu'ils ont fait ici. ان شاء الله بالعهد الجديد هذا تتحسن الامور وتتبدل وتمشي الامور كما يلزم. أتمنى أن أصل إلى النتيجة المرجوة في تونس الجديدة، وإلى اللقاء وحظا سعيد. Bonne chance à la Tunisie.